نہ مئے لوگ کار شر باں، نہ یہ وام مئے سر ہلاس باں۔ اے دنیا مار گوشتی ایر کو، ما حیران کتے چطور بکنیں یا اللہ پاک۔ عجیبیں زمانگے آتکا۔ ہرچی کنے ہچ، وتا وا پٹتگیں یا اللہ۔ ہیبتان ترا چونے؟ تو کئی گوما ہبر آیا نرنڈگا آیا؟ من گوں شومیں بہتا گپ آیاں۔ مردم روچ پروچ ترقی کناں برزاد رواں۔ من روچ پروچ جہلا کپاناں۔ بہت میار چی ایں؟ بہتا مرگ میار با۔ بہتا شومیانا مرگ میار با۔ این چوہدے من جنگوں گنے بہتا یار روچی گوما یاری نکنگو۔ ما یعنی یہ عمرا رستوں، یار روچی شومیں بہت گوما مہربان نبی۔ خیر، تو ضرور لوٹے پہ نرنڈگ بہتا را بیارے۔ یہ بہتا چہ من وا یقین مو، بلے ہیچ مگوشو من وہ برابر ترکوں۔ شر، تئی بہت زانو چہ کئی گا خراب تریں۔ بابا منی بہت من دشمن نصیبا مباتیں۔ من وتی حالا و سرپدوں۔ چو من وتی حالا سرپدوں۔ بلے دنیا ء بدبخت مچ ایں، دنیا ء بدبخت بس تو و نہ ئے، انچو نرنڈ ء گلہ زاری ایں ترا۔ منی حالا دنیا بدبخت یکی من اوں، دگہ نی۔ چہ من کئے بدبخت تر بی؟ من ہچ کاری شومیں بہت دستا شر نہ بی عمرا۔ شر، ترا چون ایں تو انچو پریات کنئے ہیبتان؟ من چو واما گرک کن ایروں۔ مردم مپتا چہ من نارضا بیگ آیاں۔ مردم واسر مپت لزین منا میاری کنگا آیاں۔ من کجام وتی شومیں بہت کسہ ء بیاراں؟ تو راست گوشئے ہیبتان، ہر وہدے بہت یار مبی وا انچش بی، دوست دشمن باں، و ہچ کسا آئی گورا نندگ اوں وش نبی۔ او تو راست گوشئے، آیان کہ بہت یار ایں نا، آیان مردمان دل توکا جاگہ ایں۔ اے مئے پیمیں شوماں کہ ہچ جاگہ حال احوالے نیستیں۔ ہر یکے بگری پانچکا دپی کنہ چنڈین۔ نہ، بچا ہیبتان، مپتیں نرنڈگ و دلورگ دردانی درمان نہ ایں۔ تو انگا انچو پہ خاموشی نند و ہچ مگوا۔ نہ، چو نہ ایں۔ مرچی من ہر وڑا مروں زندگ بروں وتی بہتا درگیجوں۔ دم من در مگیجوں، ملک نیایوں۔ ہر جاگہ شومیں بہت وابیں تریپیں جنان پہ لگت پادی کنوں۔ یہ پیما زندگی نبی۔ نہ، ہیبتان چو نہ ایں۔ تئی دستا ہچ نبی، بہت گوں تو آگاہ نبی، پرچا کہ یہ پیسرا لکگ بیتگاں۔ نہ جیان، منا چو اپار نہ رو۔ من روں وتی بہتا درگیجوں، چاروں باریں من بہت چطوری ایں نی۔ شر، ما اوں بیاتکینوں گوں منی قسمت و منی دل تباہ نہ ایں۔ تئی قسمت دل تباہ نہ ایں؟ اناں، شر بیاتکینوں گوں۔ مستے وت، ما ہمشہ روگوں تو کائے گوں برے۔ نہ، ما کایوں گوں، بلے کجا رئیں؟ زانئے جیان، حقیقت گپ شیں کہ ما ملائی کرا شتوں، گوشتی کہ پیرمتا کوہے ہستیں، آئی نام سنگستان۔ بازیں بہتی گوشی ہمودا سرگردان گاریں۔ من تو رئیں ہمودا، بلکہ مئے شومیں بہت ہمودا درشگی جناں۔ بلے ما اشکتہ سنگستان کوہ پریں چہ رسترا، زیما، مارا، اشاں بیل۔ گوشی اودا جن نہ، گڑا ما اودا بریں ما باتیگ نہ بیں، ات گنوک بیں کائیں۔ بچا، من ترا گپے بگشوں، چی بدبہتی خواریا، منا ترا رسترے با، منا ترا مارے با، منا ترا نزانوں گرکے با، منا ترا اصلا من تو جن گنوک کناں، تری گنوک ببیں، بیائیں دا ڈبوک بچنیں۔ چی شومی خواریا بہترے؟ شر، گڑا کدی رئیں؟ بچا، من ہمشے مرچی سر گپتگوں، مرچی رئیں۔ ان مرچی نبی، باندا رئیں، مرچی منی ہڈ بند کمو درداں نبی روا۔ بچا منی تئی ہڈ بندان درد ہما روچی رو کہ بہت گوں من تو مہربان ببی۔ ہیبتان، تئی ہڈ بندان درد مارا ہمے بہتا داتا؟ بے شک، یکی کار شر ببانا، آ یک درداں کسانیانا وت نماری، بلے یکی کار کہ خراباں، آ پورا ہر ٹیم با سیاہ تپا گپتا۔ اصلا پورا گنوکیں، اصلا گوشئے آئی اعصاباں خرابیں۔ نہ، راست گوشئے تو۔ ما وانچوں۔ من زار مبی نہ، من نہ اعصابا نہ چیا۔ ما وا ہمے پیم من پول نبی، ما ہا گوچ سر پری چون بری بری، من گنوک، ما چی بہت رندا روگایوں۔ شری گڑا مارا وتی گدک مدکاں بوکچیوکا بندو کایوں رئیں۔ ما جلدی کو تاؤں برو وتی بوکچیوکا بیار گڑا رئیں۔ بس یار جلدی بیا، ما جلدی۔ سنگستان دیر ایں۔ آو، آو، ما نہ، ما انی کاؤں۔ انی دمانا۔ بس شر، ما رو وتی بوکچے بندو۔ بل چیز کامل زیر کو ہاں۔ ہاں، بے میار ہے۔ بے حال نہ بئے۔ ہے، ہے۔ اگاں شما اللہ میارے، انشاءاللہ من باتا درگے جو ترا ہم من باندوں۔ من بات کت درگے ترا ہم باندوں، بلے دوستاں کم باتا مچینی دوست جوگ لوگ دپ دیوں کہ یک دوستی چیزے۔ ما یک کلام دی دوست باز۔ آ لوگاں باندوں باتوں درگے انشاءاللہ۔ باریں چکر صحبگین بکو، یہ کجا ہمراہی؟ تو نگوشے کہ بہت شوہازا روگن۔ پورو گوشے گا ملکمیت شوہازا روگن۔ مردم بہت شوہازا رو محلہ درائیتے بلکہ جاہی ڈیکی دن۔ یا اللہ۔ یہ و ادا وابے، یہ شرم تی باتا آگاہ کن۔ یہ و ادا وابے۔ پادانا، تو وابے، ما گوشے باتا آگاہ کن، تو ادا وابے۔ تر کلام وای۔ بی تو اڑے صحبگی قسم ہے۔ اڑے، ما شتوں پچ مچو پٹ انگو انگو کمو دیر بی نا۔ بابا، ما بہت شوہازا روگا، ما دکا تو زانے من تو چطوری کاری روگا۔ مزنیں کارے۔ گڑا شر نہ مرد چو دیر کن۔ تو زانو دیریں آتکگئے؟ من 3 ساعتیں، 4 ساعتیں۔ ما ہمشے شتوں چیز میز جام کتن، چیز ہمشے آرت۔ تو چی چی گوں ترا؟ منا گوں۔ آو؟ آو۔ تی چی چی ہاں؟ منا گوں پاکیں چیز۔ ہاں۔ زن ما ہر چی سفر توکا ہیں۔ آو۔ شیں، یہ کیلہ یہ بشانہ، یہ کیلہ بشانہ گون مکیس کورا مردمو۔ ہاں۔ دری مکن خراب بی، شی موادی جتا منا بہداشتا داتا۔ کیلہ منا گونے۔ یہ من گودا، گودا منا گونے وتی۔ ہاں۔ چیز میز منا بازی نہیں گون۔ ہاں، ساتھ ہیں۔ او، زانا مردم مکپین گو کون ہیں۔ ہاں۔ یہ مارا ترا شو دے جوست نہ کن تو لاپ گم آیا۔ یا بلے وتی بہتا دارگیج۔ رندا یکی یک پوپک بیسکوٹ مردم واتی رند کپن بہت نہیں بیاتے۔ ہاں۔ تو دارگیجے۔ ہاں۔ یعنی خدای پاکی مخلوق منی تی رند رچی۔ اگر برے۔ بہت نہیں، بہت بلاہیں چیزی۔ ہاں، بہت۔ بلے شما نہ زانے۔ یعنی میں بات باری چونی نہیں۔ منی بہت من زانو شوقی نہیں۔ ہاں۔ صحیح زانو تو چونی نہیں، بلے من شوقی نہیں۔ مارا سئے شپ و سئے روچ اے بیابان ءَ سرگردان ایں۔ مرچی من تنا کو، ظاہر ءَ آپ نشانی ہچ نیست۔ من تک وتی باتا در مگیجوں، من پچ نہ تروں۔ پچ ترگ ءِ امید و بازیں نیست ایں۔ من زانوں مئے قبر ہمے گیابان کوہاں بی۔ قبر اگہ مئے قسمتا بی گڑا سک شر ایں۔ بلے من ترسوں کہ من چو من تو شگالی بن رہیں۔ اے بتان۔ ہاں۔ تئی ہیالا تو ڈامپی کارے نہ کو؟ چی کتا ڈامپی کار تا؟ تر چون ہے؟ ڈامپی کار ہمیشہ نا۔ تو مارا لوگا کشی کہ برے باتا شوہاز کنے۔ تو نو بات اچو ویلیں بازارا انگو آنگو کہ من تو رے شوہاز کنے زانو پسی گاریں۔ اے باتاں شوہاز و نہ کناں، اے بتان۔ جیاند، خدای تی عقل کارا نہ۔ اگہ تی عقل کارا چی تو منا چوشیں خبر نہ کو، تو زانے من تو کجا روگائیں؟ بہت در گیجگا۔ وقتی کہ منی تی بہت در کپ، پاکی مردمان منا ترا دوست بی۔ ماشین منیگ تئیگ بن، بازار پاکی پول منیگ تئیگ بن۔ عزت، شرافت، پہ ہمے بہتا گونے۔ تو پہ سرپد نبے چین ڈامپی ترا خدایا گپتا۔ یا اللہ پاک۔ ارے باتا تو بے آپے شوہاز کن، من تنا کوش۔ گڑ پادا ہمت کن، آپ لوٹے ہمت کن، بریں جہلاد دیم کورا۔ بریں۔ اے کورا آپ ہا۔ من تو نیگو۔ میں آپ توشا کٹے۔ آپ وارتا نا۔ تو نیگ بے نا صاحب۔ سک تو نیگ۔ سری سنگستان کو کجیں؟ سنگستان بابا، انگا پیرمات کجیں؟ بریں پیرمتا رندا سنگستان در گیجیں، تنی تی پیرمات کجیں انگا؟ سنگستان ودا پیرمتا ہیں۔ دیرے پیرمات؟ دیر نہ، دوستا شپا راہ بیں۔ انی سائے روچ ما انچو رویاں ایں۔ نزدیک انت، سائے شاپ پاش کپتہ چار۔ بچا نہ کپائے۔ ما پہ شل پل ایں۔ یہ رو تاو آئی کی کہ نہ ہے، تاو روی مردمی نہ ہے۔ من تنا کوش ہے بتاں۔ تنی کے تا؟ پدا ودا باگی ظاہر نہ ہے۔ ما وہ باگی نہ، ما ہلاسوں۔ بلے تو برو نا، ما مرگوں۔ ما اید کپوں تو شتے واپسوں کلا اوکے تو دمی پور کنو۔ تو ما وقت من سخت تو نیگوں۔ تو برو، آو تو برو، ہم تو چوستے گے۔ تو نیگوں، شدیگوں، بلکہ من کیپا بچار گوں۔ کیپا دے۔ بلکہ دیر مکن۔ من میروں ادا تو نہ جلدی بیا۔ بچار نٹگلا گار بے۔ تو برو ہمیں باغا چار۔ باغ چدا نزدیکتریں۔ چدا نزدیکتر کو برو۔ ادا چے؟ برو۔ من تنا کو ما چیا گنوک بیتوں، یہ گنوک ہمراہ بیتوں۔ ارے مارا چون ازانو ما برے بات شوازا۔ ما ہمدا تنی مارا کشی شگالیگ بیں، رسترے مارا وا۔ جیان، کمبا تاو دانائی بیتگے، بلے ترا عیبتانا رد دا۔ منا انی چار روچیں اشیا گونے دیم پہ سنگستان کوہ، بلے بے نرسی۔ شر مارا درویشا سور دا، زر دا۔ مئے بات ہما درویشا۔ بلے یہ شما کمباتا نزورتا۔ ما و زورت نکتا۔ ما چطور ہمراہ وائل بدیوں؟ ششر مارا گودی دا، سوری دا، زری دا، گوشی برے ملکا۔ یہ شوم گوشی مارا وتی باتا داری۔ اڑے شوم بات گڑا ہمیشہ دگہ بات ہے۔ انچو چیز ترا رسی وتی واما بدے۔ وتی یہ دگہ چیزاں بدے، عیش کن۔ مارو باتا گڑا بات کجامے؟ کول درویش اگا واقعی شومے۔ نی آپ یہ در بگیجی شر۔ منا تنا کوش۔ ہائے بچہ، ہائے بچہ۔ جیان، او جیان، جیان، آپ منا گوانا۔ جیان، او جیان، آپ منا گوانا۔ اڑے تو مامے رہے بہتا در گیے جے جیان، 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 پادا، پادا، آپاں، آپاں، پادا تو، آپاں، آپاں، آپاں۔ کمو بر، کمو، کمو، کمو۔ باز نہ کمو۔ بابا کمو، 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 میرا، میرا، میرا۔ میرا گا۔ صاف کو، صاف کو، صاف کو۔ نپاس کش۔ نپاس کش۔ بیا تشکی بیا۔ یا، میرا، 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 مر بہت دار کی تو، کلاو کی تنی دو روچ تو نہ تو نہ ساگ گئے۔ تو دو ساعت گار ہے۔ بیا تشکی بیا۔ کمو، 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 آپ گیرا۔ اوہ، من تنک سونا۔ اوہ، من تنک آپ گیرا، آپ گار من۔ کلو کی دیگه شان، تی دل سباک بی۔ ہم بنے راز برو، راز برو، راز برو۔ من تنک آپ مور۔ کم کی واپس، واپس پشت کی آپ واپس۔ ہم پہ شما راہ مردم نہ، نگوشم بلوچ۔ پہ دروچ تو نہ تو چو ببے۔ تو نیبگ نیارت کو شدیگوں۔ تو نیارت میوہ؟ نیبگ نیے دا، یہ باغا نیبگ کجے؟ شکر میں آپ من در گپتا۔ یہ گر چی باغی؟ اے بتان۔ ہاں۔ ما دل جان ببو، یہ آپ تو نہ دزتگانا۔ بیاگل ما آپ دزوں۔ باغ من جنین پتائے گئے۔ ترا زانو جانی یا کہ پتی بی بیتی؟ جان من نیے۔ ہاں۔ بلے من نگو باغ کماشی بیتا۔ ہاں۔ عجیبیں قصہ ہمیں دیما آئے گا۔ من کنائی باغا شتوں، کماشی بندہ خدا نشتگا، منا گوشی کہ من پیروں۔ باغا تحویل گر، تئیگیں بزیری۔ 50 60 گوکے ہستا، گوکاں زیر، سئے چار دان ہوشترتا۔ باریں دیگہ چینچو پستا۔ او بندہ خدا گو من چوکے، چوکا منی گا سان کن تئیگیں بگیری۔ من مرچی بانداتوں مروں، شان زیر پا تئیگا۔ بلے من چوشیں گنوکے نا، من گوشاں ہیبتا من وت بہتر رندا روگاں۔ من شان احتیاج نی۔ تئی یلا جیان، من شہر کوئی گنوک خبر نگیب کماشے۔ گنوک تو بیتگے، آ نہ بیتا۔ بچہ روپ روپ بیتا، تی بات ہمے بیتا، تو وائل تو چونی شومی ہے۔ وہ دا بزرگ ہے تو نزورتا۔ ادا ترا باغ، دلوت، جنک، پاکی داتا، بیا منی چکا سانکا تو نزورتا، انگہ تو آیا شے گنوک، گنوک تی جرند مو ور روں گرونی۔ تو غلط کنا، بنین، کجا روائے؟ مارو گرونی۔ بلکہ من پاتار تو من واسون کنم من دشتار زن من تو چی تو شان؟ شومی ہے نا۔ منا تو وائل کنا نگرے۔ جنینی۔ تو کہ نگرائی۔ روپ تو روپ بیت گپتا، روپ تو روپ آتکا بیت۔ گلے کہ ما قبول نکتا، گنوکی ما وتی بہاتر رندا روگایاں۔ ارے بات ہمیشانا، بات دگہ کجاما؟ ما اگہ قبول کتی، من درویش قبول کو۔ درویش چینچو طلا اتاں، چینچو زر اتاں، خدای چینچو گد اتاں۔ من گڑ درویش قبول کتاں۔ من ادای کماش باغا قبول کنو، گنوکم نندم شی شپانکیا کنو عمرے۔ و مرتکم پہ کشاورزی عمرے بی پدا بنندم کشاورزی کنو۔ من روت بہاتا شوہاز کنو۔ بعد من درک بیتا بچم بعد چی کن۔ ترا ہوش مانی عقل ہمشی منی سر تو کن۔ بچا، اے بتن تو پاکیں گنوکی ہے۔ بابا تو دیما بچا بہت گو ما چی کن۔ پھر کم واپس۔ واپس بابا، واپس راہ دیما دیر ہیں۔ آنگو کوہ کانڈگا دا کوچے تو آت کنہ کنہ تو کوہ آت کنہ پیر متا گو سنگستان در گیچگی کہ میں بعد سنگستان آیا۔ واپس کم کے استراحت کنہ۔ انی کمو بیگا ہوئی۔ بلے آپ ماپ زیریں گو ہمیں باغ، باغ، باغ نہ رہیں۔ باغ نہ رہیں۔ نہ، اینگو رہیں۔ اے بتان، ما شہر نکو، مارا انچو مال رسے، بلے ما زیرگ نزان۔ ہیچ گم مکن دوست۔ ما اگہ یہ بزرگتی نہ، مارا گڑو گیشتے نہ رستگا۔ مارا نوکی سئے روچیں بہت شوہاز من تو تچگائیں۔ شے مارا انچو چیز رسے۔ اگہ ما بہت درندا ڈیگ بدییں، گڑا تو زانا مارا چینچکو رسید تو چی بی؟ تی عقل شتا خدا کی۔ چو اڑے انچیں، بلے ما یہ بہتا کجا ڈیگ دیں؟ بابا تو پریشان مبو، تو منی ہمراہ، انشاءاللہ بہتا جاہی نہ جاہی ڈیگ دیں۔ تو چی پریشان ہے؟ ہاں، تو انچیں۔ ہاں نا۔ ارے اوئیں گوشے شہرے ظاہر ہیں۔ کجا؟ اوئیں۔ ارے لوگ نہ، وہ دگہ چیزاں ڈے۔ نہ شہری۔ ہاو، لوگ شہری۔ زانے چی ہیں، اے بتان؟ ہاں۔ ملے یک دو روچ رے ہم دا دمی کنے۔ کجا بابا، من تو روگاں سنگستان کو نزدیک ہیں۔ وہ دا منی تی بہت سرگردان۔ چو آو بلے بے سنگستان کو بے زر نہ بے شہر زر کو مار رکی درگی جی۔ اڑے راست گوشی۔ یہ فقیر کے را مولا گا من تو کم کی گپڑ کے زار زور دیں گو شہر منی تی باڑی بیتی تا ہر چیز گوں گری۔ بلے آیا نی شموش آچ دستا شتا، آ شتا برے۔ برے۔ برے نی، برے۔ برے۔ سنگستان کوہ راہ ہیں نا۔ اڑے اوئیں یکی کپتا۔ کجا؟ اوئیں۔ مردمی تو شے؟ اوڑے مردمی پا شل پلیں دوست کپتا۔ برے اڑے جلدی جلدی کی یہ مرد کا خلاص ہیں۔ خلاص پا جتا شل پلے کتا اللہ ور رحم بکن۔ من یعنی جتا گے۔ ترا چون ہے؟ یاڑے تو۔ نا۔ اپرے، اپرے۔ کش اپرے تو دوست۔ مرد کا پا خلاص ہیں۔ او پیری چہ شہر بی۔ او، ٹپی گئی، ٹپی گئی، جتگے، جوکا جتگے باز بری۔ ہاں۔ تو کا، ہاں۔ چی وشا ہوئی گئے؟ نہ، نہ، ہاں، وش کہ منی او پیری چہ شہر بی۔ یاڑی چہ بچارین بلکہ میں بات ہمیشہ۔ ہاں نا، بچارین بلکہ بات۔ تو کجا آیا تو؟ تو ہمیں ڈنگران توکا کپتگے بدبخت پدا۔ تو بنے، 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 تو زندگ ئے؟ تو ہمیں ڈنگران توکا دراچکان کپتگے، ترا چون بیتا؟ تو ہم تو کپتگے شے جوڑ بی نفس کا۔ تو چے انگو انگو چارے، تو بگا تو کئے؟ تو اڑے نے جوڑ کا ہوشا آتکگے ما ترا آپ ماپ کے پیر برابر ہے، نشو جوڑ تی میتا کجے؟ او تو میتگا بگا۔ ما ترا رسینے۔ آؤ۔ اے ہرے انچو دلاپ ایں گوشئے۔ جتگے سک جتگے۔ تو متروس نی ما ہمدا ترا کس نہ جا۔ تو تو میتگا بگا کجے؟ ما شما نیکیاں ہچبر فراموش نہ کنوں۔ تو کئے واجہ؟ متروس ترا ادا کس نہ جا، ما ہستیں۔ آؤ، کئے تو؟ ما اے ملک وزیر چوکوں۔ منا دژمناں جا ادا چگلے دا۔ منی روچ انگا ہست تاں شما منا دارگی۔ جیاند، ملک وزیر چوکیں، ملک وزیر چوکیں شی۔ یا وڑے وزیری چوکی دا چا؟ نہ، نہ۔ نہ چی ہے، بتا۔ ہاں۔ ما انگا نزدیک کا بے وزیری چوک نہ دیتا۔ نگندے صاف صافی نی ماشاءاللہ۔ ما شمارا بروں گوں وتی میتگا۔ او، تماشے۔ میتگ رنگو نہ ما ترا رنگو۔ گو، مارا و ارادہ است، سئے روچ را شہر وقت ہچ کشتا و پہلا تو گوشے سنگستان کوش رہی میتگا وزیر چوک ہے۔ تو شر رہے؟ آؤ۔ شما ہر چنچکا نشت کنے بنندے، شمارا انشاءاللہ ہچ تکلیفی نبیت۔ گڑ وزیر چو شہر دیر انت، تو انگا آتک کنئے گوں شہر گوما؟ تا اودا ما آتک نہ کنوں، بلے آنگو منی شوہاز آیاں، یکے ضرور منی شوہازا کئیت۔ بلے بلکہ آ یہ دیما نیاتکن، دگہ دیمی اشتن، انگو پڑک بازیں۔ او دنیا مزنے، بلے بڈی کنے برنی، وزیر چوک ہیں۔ ما سئے روچے ہچ نہ وارت۔ بل تئی باڈا کانا۔ نبی نا۔ تئی باڈا کت نہ کنے، باڈی نہ کنے۔ گڑ تو زنے چتو کن؟ تو برو شہرا ماشین کے چیز کے چار بیار، وزیر چوکا سوار کنے برنی۔ وزیر چوکو دور دے نبی، وزیر چوک کے یانچی مردمے نہ معمولی۔ اے بتان، ما یہ ملک کسا جان ہے اور منا کئے ماشین دا کمبا؟ بل بگو وزیر چوک کے نا۔ تو برو، مئے لوگا نام گر و ماشین راہ دیاں۔ آو، ہمے شریں فکرے آو۔ گڑا تو وتی آدرسا بدے من راؤں۔ بدے قلمے کاغذے منا۔ قلم کاغذ بلے کن، بلے کن وزیر چوک کن۔ لکھگ زان۔ تو کواسریں ہچ نہ زانے، ہوتکار قلم تی کیسگا آیا۔ یہ وزیر چوکی لکھگ نہ زان۔ شد مار کیا تو۔ اور شہر بلے جا بیاتیں وزیر چوک۔ گڑا ما ایشاں ہمدا ایر کنوں۔ ایشاں ہمدا ایر کن، من بیار گوں۔ من کاروں گوں۔ شیا زیروں گوں، بلکہ کچکے راستے۔ ہاں، کچکے راستہ نہیں، ترا کچکے تلکا۔ اے بتا۔ ہاں۔ شہر بچار گوں وزیر چوکا گار مبی۔ اڑے پسی زن گار بی من ہے وائل نہ کنوں من پان۔ اڑے شوم یہ میں بات ہیں، بچار راستری گورکی نہ وارتی۔ نہ، من زانو وزیر چوک من وائل نہ کنوں، پسی گورکی، گورکی ماشین وارتی۔ نے کاروں۔ جلدی کا، جلدی بیا۔ ہاں، بس شہر رہے۔ من پانگاں۔ تو آپ نہ ورائے؟ تر گوشوں، آپ نہ ورائے؟ مہربانی تی واجہ۔ نہ ورائے، گڑ واپس بچا پدا پہ ہمیرا کہ ماشتا گاڑی کار بیشے سر چیرا کن۔ واپس ہم دا۔ گاڑی کاری۔ آہستے تو میں گوش کرتے پوش پوش، آہستے ور میں آبرو ہم بر۔ وزیر چون ہاں؟ بلے شکر مان نے۔ بابا، ہاں۔ وزیر و بے شکری چا ورا تو میں آبرو برتا کور کور چلے آہستے ور سوچ۔ واش ہر چی بن واش شر۔ شما منی زندگی نجات دا، منی زندگی بچت۔ نی من شما را انچش کنوں، شما پاکیں زندگی وتیگا راحت بود۔ تو وزیر چوک، تو پہ ما چی کنے کہ ما پاکیں زندگی راحت ببیں؟ یہ ملک ہزانہ من دستا ہیں، شما ہرچی زورت کنے بزیرے۔ بچائے بتن تماشائی۔ قربان تماشائی چطور؟ من تو اینگو مسافری روگا سنگستان بڈ بار میں چطور شت کنے؟ شما زان کجا روگا ہے؟ واجہ کاری زانے حقیقت شیں کہ ما روگا ہیں وتی بہت شوہاز ہیں، وتی بہتا، میں بہت گاراں بہتا وتی کا شوہاز کنے۔ شما وتی بات و ہمشہ ڈیک داتا؟ ما اگاں پہ زر و مالائیگی راضی بیتیں، گڑا ما ہما درویش ء قبول کتگ تا۔ ہاں، ہاں۔ ہاں نا۔ شما اور باتا درگیج بات کرے چی لوٹے؟ گپ ء بلتیں وزیر چوک ء۔ یہ بہتا منا وا خوار کتا۔ زر منا نی، شدا منا کشت و واما من گرکوں۔ دگہ چی بگوشوں؟ ہرچی کہ بگوشے گونے بہتا منا دل ہوشی نیشی، منا وار ذلیل کتا۔ گندہ بہت من دستا بکپی، من اولی آخری جستانی کنوں۔ باتا گڑا ہمچہ ترا ڈیک داتا۔ بچار، شما ہر چچ باتا لوٹے، چہ منا بلوٹے، ما شمار دیوں۔ نا، ما ترا چی اچ بلوٹے، ما بات جرندا چ لوٹے، تئی میار چی؟ ہما مارا بدے کہ مارا چو رسوائی کتا۔ ہاں، شی وزیر چو گناہ تئی میار چی؟ اچھا، ترا بلوٹے۔ ہاں، یہ کٹے۔ بار دگری، بار راست ہے، بار۔ تا نہ برے؟ من اوران۔ شما پاکیں گنوکے۔ تو بات دیا گو ہمشیں۔ منا پہ یہ چیزاں دئیگا ہچ نبی۔ شمئے کارے ہوں شر بی۔ شما چی چی شوم ئے؟ نا واجہ، ما شوم نئیں۔ ما اگہ شوم بیتنی، مارا انچو چیز نہ رستگا۔ ما اگہ اودا درویش چیز قبول کتی نا، ما ترا نہ دیتگا۔ یہ اوں ظاہر ہے، اگہ ما ترا نہ دیتی، یہ چیز نہ رستگا۔ تئی چیز مارا نہ رستگا۔ ما کجا شوم ئے؟ ما قدم جنی مارا چیز رسی۔ تو گوشے شما شوم ئے۔ ما اگہ دگرانی گپ زیریں، بہت شرد بی، مارا ہچ نہ داں۔ ہاں، نہ گپ دریں اصلی ہمیشہ نا۔ ما اگہ تئی چیزاں بزیریں بریں ملکا، گڑ مارا ہچ نہ رسی۔ ما ہر پیما رہیں وت بہتا درگیجیں۔ آ واجہ، واجہ اگہ نہ ما بہت وتی ڈیک دا، ترا بادشاہ کنیں۔ ہاو، ہاو۔ شما جاہلی مکنے۔ شما ہر چی لوٹے ما شمارا دیوں، پد شما رسینوں وتی ملکا۔ نہ واجہ وزیر چوک ما نزیریں۔ مرچی نہ، باندا پوش ما چدا چریں قسمتے بی دمی کنے تو چی گوشئے؟ شما و منی ہبرا نگرے، پتارگا من کرا مان ترے، من لوٹوں شما نیکیان جواب بدیوں۔ شر وزیر چوک، ما بلکہ پدا آتکیں تی گورا۔ من ہبرے کناں شمارا بعد مبرے۔ شما پاکیں بینگ نے مردمے۔ رندا ترا معلوم بی کہ بینگاں کئیں۔ مارا صبر انت کہ وتی بہتا درگیجیں، چی گوشئے تو؟ آ روچی کہ ما وتی بہتا در بگیجیں، گڑا شما درست زانے ما چونینے۔ انی ہرچی تو گوشئے ما ہما پیما ایں۔ اگاں ما بینگان مہ بیتینے، گڑا ما وتی ملکا چہ در نہ کپتگتے۔ اور مارا ہمے بینگنی ء بے بہتیا جتا کہ ما سرگردان کوہ گیابان کہ وتی بہتا در بگیجیں۔ ہاں، واجہ۔ کوہ گیابان، ہاں۔ ہاں نا۔ خیر، شما منی گپا و نگرے، بلے ہمینچو بزیرے کہ یہ رایا جاہے مکپے، مسافری ء مردم ء زر ضرورت بی۔ نہ واجہ، ما ہچ نہ بریں گوں، ما کہ باز نہ بریں، کمو نہ بریں۔ چو شما دل سیاہ بے؟ نہ، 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 مئے دل سیاہی تک ہمینچو کن کہ ما وت بہاد نہ دیتا۔ او واجہ، ما نی ژاندے کمو واپسے۔ ہاو، کم کہ واپس۔ کمو واپس، ما چچو روچے روایاں۔ ما شما باندا پوشی رہیں۔ ہاں، باندانا، مرچی نا، باندانا پوشی رہیں۔ پوشی رہیں؟ ہاں، واپس۔ ما کمو واپس۔ واپس، شما واسطہ بزانا کامبل راہ۔ ہاں، راہ دای گڑا۔ کامبل نہ لوٹ موت۔ ایشاں، ایشاں، او کر رکر اند وارتے آئے بتا۔ ورگی نہ، من موچوں، من موچوں جیان۔ من خلاص ہوں، من کپتوں۔ اڑے عیبتاں، گندے مو وزیر چک زار زورتے نے سیر تے۔ یہ اڑے درد نہ وراں۔ پورا کجا درد وراں؟ یہ درد مقصد و زر رے۔ بابا، تو بچا دیما چی بی؟ دیما چی بی؟ اگہ تو نے منی ہمراہ مبیتے نے، ما ہمود درویش زار زورتگتا، پدا پاتارتگ تو شتو ملکا۔ بچا، اگہ تو دام بورتا، انگہ دیر نہیں۔ وزیر چوک میتگ نزدیکیں، برو زار ترا شر داں۔ یہ انچکیں گپے نہ نا۔ ما گوشو تاو تانا بئے، ما ملکا ہمراہی در آتکگی، نی ہمراہ ویل کنگ شر نہیں۔ نہ بابا، اگہ تئی دلا نہیں، برو، مشکل نہیں۔ نہ، ما ترا ویل نہ کنو، ہرچی بی بی بی۔ موتی افسوس ورا شر نہیں۔ شر برے۔ برے۔ ما ترا شو۔ گڑا گپ ہمشہ کجا؟ جیان۔ ہاں۔ گو تا بچا چیا ترا پیغام۔ بچا جیان، بچا چینچو تلام مئے راہ سرا کپتگاں۔ یہ تو کیا دور داتگاں؟ یہ من بہت کاریں۔ گند ما وت بہتا بگنداں، گڑا ساک سیر بیں۔ شریں۔ تئی حیال انی ایشاں ما بزیریں پاچ بتریں ملکا برویں سیر نہ بیں؟ یہ پہ ہچ۔ تو دیما بچا چی بی؟ بچا عیبتان، ما ہر جاگہ وتی لاپا لگت جنگا ایں۔ ما دلاپو دکرے مارا چے سوب نرسی۔ منی ہبرا گرے، ایشاں زیریں پدا رئیں ملکا۔ یہ بازاں۔ بچا، اگہ تو دام بورتا، زیر برو ملکا یہ تا یہ تلا۔ بلے ما تو وتی بہتا در مگیجوں، چو من نروں ملکا۔ ما تورتو تاو تانا بے، دگہ ما دیری شتگ تو۔ نا، منی کی پریشان مبی، تو روای ملکا برو، زیر برو۔ نہ، ما ترا داں آخرا ویل نہ کنو، ما تی ہمراہونی۔ شاباش جیان، شاباش، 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 شاباش۔ تا فکر مکن، مارا انشاءاللہ درست بی۔ بلے زانے عیبتان، منی دل یک پیما گوشی یہ طلایاں ویل مکن۔ اگہ تئی دل نہ وشتی، کم کی زیر گو مسافری منی تی درد وراں، راہ یہ من تو روگاں۔ کم ما کی سوچاں۔ چی یہ پاکا زیرو نا۔ راہ درد۔ ہاں، درد وراں سور، سور درد، ما سوچ زیر گو۔ بل برائیں بے وہد جی۔ برائیں کہ بجائے نہ جائے باتا در گیے جی۔ بے وہد جی۔ برائیں، برائیں۔ اے خدا، بدے۔ دیا خدایا واشیں کس چمدار مردم۔ بیا اینگو تو کجا روگا شل شل؟ مرچی ما شہر دم برت۔ گو باتا ہیں ڈیگ نواگوں باریں مرچی میں سار کچھ کپی۔ اڑے، ہاں۔ نی سنگستان کو چو دیر نہ دگہ ہر روچے را پاش کپتا۔ آو۔ تو گوشے دیر نہ سنگستان کو؟ انا۔ بل پیرمتا برسے رندا سنگستان کہتے۔ پیرمتا من انی سوتے رند رسیں، پیرمت دیر نہ۔ من تو آپسری بشتے نے شہر را۔ نہ آپسر شہر رے، پدا مئے توشگ موشگ اوں ہلاس بئیگ ءَ، نی کمو بچتہ مارا شدی مکشی شریں۔ توشگ پیکرا تو مکن، اصلاً منا ترا کم بس سور گوں۔ پیرمت نزدیکیں، را پیرمتا سوراں بہا کنے۔ گڑا برے جلدی پیرمتا نی روچ سدگیں۔ آو نی روچ سدگیں، برے ما ہچ مائم نبی۔ آو ہچ مائم نہ تہار بی۔ تئی می توشگ ہلاساں۔ رسیں من تو باتاں ڈیک دیں۔ ہاو، ہاو۔ نہ، شپتال ہمیشہ سوبا داتا من تیگا۔ ہاو۔ جیان۔ او دا چا۔ آ دو نفرن ظاہرا۔ من یالو پور کم بچو دوزہ پیمایا۔ آرا چی کنا؟ مو کسی کاری حراب نکتا۔ بل جیان دوز ما بان شریں۔ او اڑے منی حیال ہوں یہ دوزاں۔ چوشے اگر دیکھ پیم پیداگا۔ چوٹ چوٹ پیداگا دوزو جا کا چا۔ او کلام و جا۔ میری ہم وتاس نہ تی لانکیں۔ کش شیفشن وستا۔ یہ اڑے وتاس نکارزاں۔ تو شے۔ یہ پہ چانکو یہ چمپلاں کشاں۔ ہرچی ہمشیں خدا آورتا۔ نی وتا چا گو نبی تو ڈان تو کبریں۔ رائیں؟ آو رائیں، پریں، پریں۔ غلط ہے کتا من گوانو گو دوسرا چی کنم پریں۔ سور گو۔ آروانی نزانا۔ شمارا ہر زر مالی گونی یہ رکنتے۔ مارا ہیچ گونی۔ چو شما ماپ نبے، شمارا پٹیں۔ اگاں شما دروگ بست، شمارا ہمدا کشن رہیں۔ مارا بس کم کی سور گونے۔ بچا ہدا چارو چانکو کیسگا کن۔ ای چانکو سک درد کن۔ ابری من دست چانکو یا بور انچو درد کو بلا انچو کہ کارچی کشتگی۔ گنو کتر چونے؟ آو گندے۔ شمارا ہر چی گونے درے کنتے۔ وگرنہ تی ہمراہ پرماش و ترمسی۔ بچا واجہ ما دیر روگا ہیں۔ اگہ میں زر سور کن شما برے مارا شد کشی۔ شما کجا روگا ہے؟ ما واجہ روگا ہیں بہت شوہازا۔ شما چی کنے بہتا؟ شمارا اینچو سور گوں۔ واجہ یہ سور ما رایا چتا، دگہ مارا نگنی اشکی اوں نرسی پہ ورگا۔ شما گڑا بہت والا ہے کہ اینچو طلا چتا، ترا باور کن من اینچو سال زمانے کوہ ما ویلوں، من یک مسکال طلا یا نشتا۔ واجہ دوست بچا، اگہ تو مئے طلاہاں نہ مبرے، اگہ ما وت بہت ٹھیک دانا، ما ترا 10 برابر طلاہ دئیں۔ راست گوشی۔ شمارا نی بہتا یلو کتا، شما کہ اینچو سور چتگا، شما وتی ملکا بشتینے۔ یلا جلدی کہ درے کنے۔ کشتے، کشتے۔ کشتے۔ واجہ ما مسافر، ما مسافر۔ کشتے جلدی کنے۔ مسافر، کشتے، مسافر۔ واجہ مارا شدی کشی یہ۔ کشتے، کشتے۔ ما مسافر ہیں۔ منا گونی ترا۔ نہ جلا۔ نہ دے۔ نہ، نہ۔ اے، تاونے۔ واجہ ما مسافر ہیں۔ نلوٹی، جلدی کن۔ من صبر نی ہلاس منا ہچی گونی۔ وشگاں مش اتر مکوش آری نہیں۔ اشیا تلا گو منا گونی۔ کشتے۔ بل منا گونی۔ نلوٹی اتر مکوش آری نہیں۔ منا گونی۔ جلدی کن بدیے۔ جیان۔ جلدی۔ جیان، جیان تلاہان بدے۔ مار کشن تلاہان ہما پیم برن۔ گڑ مار مکشن شرط نہیں۔ پرچا وتا بکوش آری نہیں۔ تلاہان ہما پیم برن۔ میں درند کشن تلاہان بدے بہتے نہیں۔ جلدی کہ ترا شون۔ کش جلدی کن، کش۔ من ہچی گونی ہمشی تلا گونی۔ واجہ۔ اے منا۔ کمو بدے۔ ہچ، ہچ، ہچ۔ کمو مارا بدی مار بہت شوہازا روگا ہیں۔ بچہ ڈیک داتا۔ بچہ شوقاں۔ بچہ ڈیک داتا۔ راستنی ہم وانتگو۔ یہ مالک، مالک، مالک۔ واجہ، آ گوانڈو کے ٹاپر کے۔ واجہ، آئی بدے میں راہ دیر ہے۔ چپل کش، چپل کش۔ اے، ہاں؟ چپل کش۔ سوتا کش۔ سوتا، سوتا کش، کش سوتا۔ سوتا کش۔ مرا سوتا، کش، کش، کش۔ واجہ یہ چمپل شو۔ کش۔ واجہ ایشان بدی کی چمپل۔ مودری کا، مودری کا۔ مودری کا ما برے۔ مودری کا سوات بورتا، مودری کا ما برے۔ چی ہے کی؟ کش مودری کا۔ کلو ہے کہ تم بال کش مودری کا۔ من بال کش مودری کا۔ مودری کا من تو خوش نصیب ہے، ترا سوات مودری درو گوانا ہوا۔ واجہ یہ کش مودری کا۔ بودا بیر مسیا۔ کش مودری کا۔ مچی نا بدیے۔ اے، چے، چے، چے۔ بس میں چمپلاں بدیے۔ خدا مکش ہے ننگا۔ شما میں تلا بورتنی ما مائی۔ شپادا کجا رے؟ ہر جگہ رے بہ سلامت برے۔ اے برا شمارا۔ اللہ اچ برو تی گود نہ کشتگا۔ آؤ۔ بلے چمپل شما دردن انچو سورا۔ اشاں کش۔ سور۔ مکا، مکا۔ ما باز کو نا۔ اے نہیں، کش۔ گندے جیان، میں شومی بات کردارا مارا پاد شپادی کو۔ نہ ڑے، بات گوما زاریں۔ باتا مارا شر دا، بلے ما زیرگ نزان۔ نی ہمچہ چما بیر گرگئے۔ نہ ڑے، بات چون آئی مارا کلاک زیرگئے۔ چیزاں پیش داری، بلے زیرگئے نیلی ما عجیب۔ چطو؟ تو بچا، ما کمکے طلا زوگوں، جہنم طلا ہاں۔ مئی گود، مئی پاد چمپال، مئی نازاکیں ساہت، یہ پا ہمشان ڈیسان شتنگو۔ عیبتان، میاریگ ما وتیں، باتا ہچ میار نی۔ مارا چہ ضرورت ہے یہ کوہ و ڈلاں، گیاباناں، جنگلاں ویل ببیں۔ ما باید ہمودا درویش گورا گود، سور، مال، زر، درو زورتی نا، پاچ تارتینے پدا اشتینے ملکا۔ نہ اڑے ما توری ملکا بشتینے۔ وہدی کہ مئے قسمتا نہ اتاں، مئے نہ بیتگتاں نا۔ شر یہ گپاں بیل۔ نی تو تکلی سواسی اڈ کن، نی باندا گرم جلے، انی گیتے شپے مارا یہ کوہاں دراں، یہ کنٹگی، یہ تلار ملار، نی تو تکل اڈ کنگ نزانے۔ من والا سواس اڈ کنگ نزانوں، بل تکل زانوں۔ تو اڈ کن نہ جوپتی بل وتی تکلاں کنٹگ تو کرا ڈوک، ڈوک نہ لگی تی پاد۔ شر کنٹگاں چارنگو نی ڈوک مارا ملگ تو دو جوپت اڈ کن، یکی وتی واسطہ، یکی منیگا۔ بس شر گڑا ما تکل دمانی اڈ کن۔ او۔ ما اڑشیں وت پاد اڈ کتاں باری تئی گاں، بیا وادی اڈ کنیں گوش چا۔ نی منی واسطہ جوپتی اڈ کن۔ تئی واسطہ ما اڈ کناں، بل من داس پاہ چا۔ قابلہ بیتا شر تئی واسطہ جوپتی اڈ کناں۔ یہ بلا عجبی ہے نا۔ بابا مجبوری ہے نا۔ بیا لیٹ کنا بانا، لیٹ کن باند کو تا مسئلہ نے پادان بگی جنے تا لیٹ کن باند کو۔ خیر دیما رہیں چاریں، چی بی؟ بلکہ ہبر تئیگیں، ما زیرگ نزانتا۔ بلکہ ہبر منیگیں۔ یہ چیز مئے قسمتا نبیتگاں۔ یہ شومیں بات لوٹی مارا افسوزی بکن۔ من نزانو واللہ، ہمشہ دیما جای کئے۔ دیما رئے بری چی بی باندا رئے۔ تی سنگستان کو بے نرسی۔ سنگستان کو انشاءاللہ رسیم دیر نہ، سنگستان کو نزدیک ہے۔ میں آپو موشے ہچ مان نی کم کی ما۔ بری من لوگ ہوش کی، یار تو شروع کنو کی۔ چل کی ما۔ چل کی ما، آپ کوٹ تگا۔ بلا تو آپ پوری کنے شپا آپ سران من تو۔ تو جلدی شے اڈ کن، ما واپسوں جاندو مرچی، جاندو۔ دوشیں شپ مصیبتی روچ بی۔ نے بلے کاں سنگستان کو نزدیک ہیں ساک۔ من گشوں وت باتا نے ڈیک دیں۔ زانو ما باتا ڈیک دیں۔ ما گشوں میں چام یہ باتا مکپاتا ہے بتا۔ زانئے، سنگستان کو آئیں ظاہر ہیں۔ نے شپ بیئے گئے۔ ایشی ہم دار ہیں۔ صبح ماحول لائے رہتا چیز ہے۔ ارے روچ سک گرم ہے۔ منی ہبر اگے انچو روان بیں، شپا انچو سران بیں رئے، سوبی برسیں۔ بچہ راہ یک روگی گئے، مردم باید برو، کاری کنگی گئے مردم بکن۔ گڑا برے ماتل مبی۔ تو شدی نہ؟ ما شدی گو من روتاں گڑو گڑو کہ چیئرمین مایدہ لوانجان پہ بے۔ ما ہوں شدی گو، برے بیا ہمیں کلر کونر ورے۔ خوبی ہمیشہ کہ ادا کلر کونر مچیں۔ تو شرائیں برے ہر پلیے نرستگاں زابتاں تنی واجہ انگت نی ٹیم بے نہ نرستگاں۔ از کیشے گوجیں وریں بلے۔ او اشکی نندگا فائدہ نہیں برے۔ زانے، نائے مٹ نبا، نا ساگ باشی چو شدٹیاں بانے، نا دلا ڈاک داں۔ بلے زابتاں گوٹ گراں کوانا۔ میں کہے آئے بتاں۔ ہاں۔ کیلڑ وریں۔ کیلڑ وریں، گڑا کیلڑ، کوانار کیلڑ وریں۔ راست دل چیئے داری شدا اے با۔ آو دل درد کپی، بلے یہ دل دردا نہ پیرین مارتا۔ یہ آو یہ اس کے گاڈگی پتہ زہریں۔ نہ زابتے نہ رستا انگا تنی تھی۔ مچیاں نہ رستگاں زابتا نہ پاپکو انگا۔ ایشاں۔ اچھا۔ یا۔ چی نہ؟ یہ دلداری، ایشاں زیر۔ ماڑش ہر دم برتا۔ آؤ۔ شدا مارا گپتا۔ نہ روح ہم برزیں۔ ساہگی چاریں دم کنی تو چی شے؟ آؤ برے منی۔ آن ساہگی زارو نیندے۔ منی مچے ہوں سستاں۔ او تلارا من عذاب تو کتا۔ چمپل پودا کنا کنا زانے تو تو دیگه جوبتے آٹکا۔ رہیں کوریتی جگہ آٹکا۔ آئی بتم منیلا ہمیں ساہگ چیرا واپسیں بیگاہ یا پدا روان بیں۔ ہاں، گوات چانڈ کنے رہیں بلے منیلا پورشی ڈونڈی بوئیں بوئے ہا۔ تئی دماغ نہ کرے، اچھی بوئے سے۔ بوئے؟ بری چیزے مورتا، ڈونڈی۔ بلکہ ہمینگو راستر ماستری مورتا۔ بل چشکے واپسیں۔ ما جاندوں دوشگی نے۔ مردمی چیئے نالہ یا آوازیں؟ پریاتے؟ یہ چیئے پریات کنگے؟ آوڑے مردم نالگے آوازی، بلکہ انگو یکی جتگے۔ برے بچائینی، بلکہ وزیر چوک پہ مارا سورک مورکے داتی۔ ہاو گندے، برے بچارینی، بلکہ چیزی ماری دا۔ بات آسوج مانے و بات شواز نرو۔ ہمشی بچارین بلکہ چیزی ماری دا تو۔ ہم چیزی نی شا۔ رای می ملکا۔ نی تو مردم من دل تبی ابری کو شابا۔ نی رای ہمشی چارے۔ او باتا سوچ نہ باتا و ایت ہمشی بات مر پیدا۔ او یکی ودا کپتا پٹک سرا روچ سرا گندی۔ او، اچ تو سیاہ، اچ تو ری بادشاہ کلی۔ چیے؟ بریں اڑے چیستی کنے ساہگی کاریں۔ ایشی چو ڈونڈا بو کنگے، ایشی نزدیک روگ نبی۔ معلوم بی کہ یہ چہ ما بدبہت ترینے۔ پکوچ، تورے بدشکلی۔ پروشے جنی ڈیہی ماسا چوی مردم نیت سیاہیں۔ بیا تچیں سوچی۔ نہ اڑے کمکی کنے بدبہتا بلکہ میں درد بو۔ تو زانے چی کنے؟ تو پیسرا برو من رندا کن۔ بل اڑے شی بو نزدیک کنائیلی۔ تو دماغاں دار برو۔ دماغاں دارم برو۔ آ، دماغاں بل دار۔ انگت نائیلی نزدیک کا شی بو۔ تو بیا نا۔ گڑا تو سوچ بیا تچے نا۔ منا جیان وپار نہ رو۔ کم کے چارونی۔ بلکہ زری چیزی ماری دا۔ سر گڑا تو برو ما ہمدا نشتگوں۔ تو بن منو چارانی۔ تو برو بچاری۔ منو چارانی باری چطوره؟ بچاری۔ تو بنے بازگے۔ چونی بدشکلی۔ سیاہی وای نہ بازگے روستا کپتا۔ بل بوکا، بوکا نگا سا۔ سلام علیک۔ ترا کیا گو ادا بیا من بدبہت بکن۔ ہاں، نہیں شرتریں۔ زن من ترا بدبہت کتا؟ تو سکی شومی ئے۔ درو لگت دیوکتاں داں ادا آتکئے۔ تو چی گوشتہ ادا رپت روپے؟ تو چیا زہر گپتگئے؟ من گوشتہ تو بزگئے۔ تی دپ ہاکا سکے تر بچاریانو۔ تو پیسرا زہر گپتگئے۔ من نلوٹوں تی کمکا، تو وتا بچائیں زبریں مردے ئے۔ من سوتکہ ترا، بلے انچو رسوا ئے۔ جاہ کئے تو سکی نیکی بد حرامی ئے۔ تو منا ہلاس کنئے، بلے نی من ترا ہلاس نہ کنوں۔ تو منا ہچ کت نہ کنئے۔ من ہمشے ترا شپات کتہ، کارے مکن گد پچانے اوں بکشوں۔ تو زان کئے ئے؟ من تی شومیں بات اوں۔ منی بہت تو ئے، تو ئے، تو ئے۔ چہ تئی بہتیا من بیا بہت بدیانو بہترا۔ نہ تئی شکل چارگ بی، نہ تئی بو پوجگ بی۔ تو اصلا چی ئے؟ ہرچی بی من تی بات اوں۔ تو درستیں شریں چیز نہ زرتہ کہ منا وتی بات بس انت۔ گڑا ہمشی تی بات من اوں۔ ہیبتان، ہیبتان چماں پکاں۔ ہیبتان بچا من تانا نہ کنے، اے شومی باتا تئیگا پما ہچ نہ اشتا۔ بچا من اے کوہ گیابانا تانا نہ کنے، چماں پکاں ہیبتان۔ اے نمیری، زانو چی مرگ انچو آسان انت؟ ما ایشیا نئیلوں چو مرگا، شر کرینوں۔ ایشیا و ترا ہچ نہ کتا، تو چی ایشی دشمن ئے؟ اے شومی، ایشی شومیا بچا ما اوں چو رزوا اوں۔ ہرچی ترو بی بی شومی، شومی نہ، بل ترا و ہچ نہ کتا۔ دگہ چی بکنت؟ ایشی برکتا ہمشہ من سیاہ سیاہ اوں۔ بو منی سگگ نبی۔ تو مردمانی بات دنیگا ندیتہ۔ اسپیت اسپیت چو کشایاں۔ منی پیما دپ ء ہاکاں سک نہ۔ تئی ہبراں ما سرپد نہ بوں۔ مردم نالک مئے بات ہراب ایں، بلے تو نالک منی مردم ہراب ایں۔ تو چی گوشگا ئے؟ تو انی اودا تے ترا کیا چست کو آرت دا تو گون تو مرگا تے۔ تی دپ ہاکاں سکا۔ ما اشیا درست دا، بلے اشیا زیرگ نزان۔ اشیا اگاں بزرگ یا وزیر چک مال زرتینا، مرچی من چو نئیتوں۔ اشاں بل، اگاں ہمے تلا کہ ما وی راہ سرا دور داتا زرتیننتی، مرچی من چو رسوا نئیتوں۔ بلے اشیا یہ درو نزرتا، نی چد شومتر کئے بی بی؟ ترا اوں اشیا وت پادا بوگوں۔ شر نی تقریر بس انت۔ مارو کمو آپ کارو پری چو بلی وشاکئے۔ کئے ترا کلی آپ آرگا؟ سوچی اشیا ہچ مرگ نبی، یہ وانی وشاکئے۔ نی شتریں۔ زانو منی مستروں توئے؟ انی کہ تو آئی ہمراہ ئے، او۔ منی گاگرے اشیا ویل کا برو۔ ما ہچبر ویل نہ کنوں۔ ما انی وشی کاروں ہمراہ بیں رہیں۔ تو مارا رسینت کنے؟ ما انچو بریں کہ تو مئے دنزاں گپت نہ کنے۔ تو دنیگا منا پجا نیارئے۔ آ انچو وشا بیائے ما آئی گردنا سوار بوں۔ گڑا ہچ پیما منا ویل کت نہ کن، داں بمیری برو۔ ترا ہیبتان ناراحت کنگا چی رسی؟ منا ہچ نہ رسی، منی کار وا ہمیش انت، ما اڈ کنگ بیتگوں ہمے واسطہ کہ ہیبتانا بدبہت بکنوں۔ ہیبتان میار چی انت؟ آ تی کٹا نہ لوٹی بلے ویل کن برو۔ ما اگاں چو بکنوں بیت نہ کن، پرچا کہ ما آئی باتوں، ما باید آئی واسطہ کارے بکنوں۔ تو آئی واسطہ شریں کاروں کت کنے؟ او بازگا چچو امید بیتا تائیگی؟ تو یہ بازا ما اولی ملاقات پا ناامید کو۔ ما اے واسطہ شہر شہری کو بلا وا نادانیا۔ گڑا منی میار چی اے؟ عیبتن ترا چون بی تو بے ہوش بیتا ہے؟ اوہ۔ گپا بل، من شوم گندگا بے ہوش بیتوں۔ یہ کجا شو کلام آگے؟ تی گردنا سواروں، تی کجا راوں؟ بلے شما منا نگندے۔ اوہ۔ دانگ من وائل نہ کتا۔ نی درستی زندگی ءَ متر وائل نہ کنوں۔ تو کہ وتا چیر داتا، تو وتی ڈونڈی بواؤں چیر دا سوچی۔ یہ چونی بوئے ترا گوں؟ یہ بدیں بو نہ رو۔ شما ہر کسی گورا بنندے، چہ شمے بدیں بو ءَ نفرت کناں۔ ما انچش کنوں کہ یک دوستے اوں پہ عیبتانا مبچی۔ ما عیبتان دوستوں۔ تو ہر زامی جنئے بجن، بلے ما عیبتانا ویل نہ کنوں۔ تو آئیا انچش ہلاس کنے کہ روچ برزیں۔ عیبتان، شیا سوچ، نما وت شزادی۔ من شو چمدا بریں، چمدا چہ پچ تریں۔ من بزانتیں جیاں نا، من بہت چوشیں رسوائیے، من چہ میتگا در نیاتکگتوں۔ خیر، ایشیا آو، بلے ایشیانی ما چطور کنیں؟ یہ تی گردنا سوری جاونے ما چست بکنیں، یا کری مانی ببریں، کندگ نبی۔ یہ من قسمت ہے، چہ من جدا نبی ہمیشہ۔ من مجبوروں شومی بہت برداشت بکنوں۔ نے برائیں کہ من دماغ سک خراب ہے۔ ما اوں گوشتگ وتی باتا درگیجوں، بلے اگہ بات درگیجا چوشے ما کلام ءَ داتا بات بریں۔ اوہ، واجہ بہتر۔ من گیٹ آسا چیز کرنے من دیکھ بلاہیں ڈونڈی باٹ ہے۔ او، من شت نہ کنوں۔ بات درگیجیں۔ گران ہے، وا یہ بچ ماچ من انچو درد کنا۔ باز گڑا گڑاک مکنے، برو گومبے۔ بچا جیاند، تو من بہت حالا صحیح ہے، بہتا منا ویل کو۔ من واقعی بدبہتی ہوں۔ منا نی تو ویل مکن۔ تو چونی فکر کنے عیبتان؟ تو منی کسانی دوست ہے، من ترا چطور ویل کنوں؟ من ترا ہچبر ویل نکنوں، من تی ہمراہ ہوں، اصلا چوشی فکر مکن۔ ہاو نا۔ نزان من باتا ویل کو۔ پاک ویل کو باتا منی انچو ویل کو۔ تو باندا اشی ہلاس کنے۔ تو غلط کتا کہ مارا جدا کنے۔ اشی ویل کن۔ اشی شومی زورتا رپٹ کی عادت کتا، میں سروش بورتا بوئی ڈونڈی پسری رپٹ راگ پسری۔ این شپی ہمد واپسیں تو چی گوشے؟ رئے ودا نا آپسرا داریں ودا، ودا واپسیں شتریں۔ آپسرا مارو مکیس کشاں، ادا شرتریں ریکے شوق شوقیں آپشیں تو نزدیک ہمد آپریں تو واپسیں ودا مکیس آ لولکا آپسرا مار کا شپا۔ گر رئے نا دو سے ماہیگ نگرے نیاں ادا وریں۔ ماہیگ نزانوں تو شریں گریں، بریں گریں۔ منا ہچ نہ۔ بلکہ مشوتی سر درد کن۔ نہ زانے حقیں ہبر چی اے؟ حقیں ہبر اشے کہ تئی سلیں بوا منا سک نگوام کتا۔ او، یہ بدیں بو بلے من بہت آئے گئے۔ شومی، یہ من دستا دیر نہ ہے۔ تئی دماغ نی پر را چاہیے بوا، بلکہ ترا وتی بو معلوم مبی، بلے من سک عذابوں۔ زانے چطوریں؟ تو انچو منی گورا بنندے، منی نفس پر نبی۔ او، یہ بدیں بو کسا وش نبی، تو میاری نہ۔ پد دگہ چیزے من چارتا، تو سکیں بے زانگیں مردمی ئے۔ ما پیسرا فکر کتا کہ تو منی سنگت ئے، برات ئے، بلے انی منا معلوم بی کہ تو سکیں خودغرضی ئے۔ ما چطور خودغرضی ہوں؟ دوشی تو چطور کو، ہاں؟ دوشی؟ دوشی ما ہیچ نہ کتا بزگی۔ پھک کو پترا، بچہ تو سکیں مکاری ئے۔ ہاں جیاں، مرچی ترا چون آنے شریں؟ ترا یاد نبی، دوشی درستیں شپا تو ساہگا وپتئے، من روچ سرا کپتگتوں۔ تو منا سلاہی اوں نہ جا کہ بیا ساہگا وپت۔ تو اصلا یک کم منا سلاہ بجتی۔ ہاں، یہ ترا یاد نیا؟ اڑا عجیبیں گپے قسم ہے واللہ۔ مردم چی بوشی؟ منو وائر بہتا وائل کتا، بل ترا اگلا وائل کتا۔ کم بس شپا تنی دی ساہگ لوٹی، شپ وا ساہگ، شپا دگہ روچی۔ اگہ ترا شپا و پہکی مول ساہگ بہتا وار، شپا و روچی نی۔ تو چی؟ تو منا نی دروگ بند کنے؟ تو حال چی گشی من دروگ بندگا ہوں؟ ہاں؟ اے خدا۔ نہ، نہ، نہ۔ جیان جان، تو راست گوشے۔ تو میاری نہ ئے۔ ہچ، ہچ اصلا۔ گڑا تئی حالا انگا متی سرا بدارو، وتی روزگارا ببرو، تئی رندا بکپوں۔ نا جیان جان، تو میاری نہ۔ وہدے کہ نہ مردم بہتا ویل کو، آیا پاکیں مردم ویل کناں۔ اصلاً تب آئی موٹا اش نبی۔ تا ہم پہ سر ہمایاں۔ برو مسئلہ نہ، من چہ تو نارضا نبوں۔ منا پہل کن دوست، ما ترا مپتا ناراحت کو۔ ما وا نزانوں منا چون بی۔ نا ایبتان جان، ما ترا ویل نکنوں۔ ما زند و مرگ تی ہمراہوں۔ تو بس منا پہل کن۔ نا جیان جان، من قسمت انچوشیں۔ تو نا پاچ من بیزار باں۔ یا دوستے پہ من پشت نکپی۔ تو وا گوشتگا، وہدے قسمت خراب بی، درستیں دوست آئی دشمن باں۔ ایبتان جان، دلا میار، من نزانوں من مرچی چونے، من یکیں برا پہل کن۔ نہ، من وا قابل دوستی نہ اوں لالا۔ تو چو مگوانا۔ تو بیا بریں وزیر چک گورا بریں۔ من ترا چی بگوشوں؟ من گونی بوا کچ کاں گوں وزیر چک کرا۔ منی ڈونڈیاں بوا کئے ساگی؟ ایبتان جان، چشیں ہبر مکن، خیر بی۔ نی بیا بریں بیواد بی۔ وزیر چک گورا مروے کہ سک بے عزت بی۔ وزیر چک مستروں زانو توئے؟ ما بس ایبتان مستروں۔ ما انچش کنوں کہ وزیر چک چہ آئی ءَ بیزار بہ بی۔ تو شریں باتی ئے۔ تو و چو ایبتان ءَ بدبات کنے۔ انی زانو کجا بات شر؟ تو چو کتا؟ ما انگا بدتری کنوں۔ تو ہچ کت نہ کنے۔ ما درست کنوں، تو باندا تانائی کنے۔ ما تی کونتا ہچبر ویل نہ کنوں۔ چاریں باریں۔ بریں ایبتان سوچی بریں۔ رائیں؟ او بریں، بریں۔ ہاں جیان، اپو مرچی ترا چونے؟ منا ہچ نہ۔ اڑے، تو بگو تو چیئر مدئے نا۔ حقیں ہبر زانے چی اے؟ حقیں ہبر اش کہ مرچاں تو بدل بیتگے۔ تو پیسریگیں ایبتان نئے۔ تو منا سک ناراحت کتا۔ یہ چیا؟ شیا چا؟ اپو گوشی چیا؟ تو وان نزانے چی واسطہ تو منا ناراحت کتا؟ باور کن واللہ نزانوں کہ من چی کتا تو چہ من درد ئے۔ تو ہبر کنے چی تی دپسوری؟ وے، یہ گپو تو ہبر تی دپسوری، باقی مردم ہبر کنن دپے سوری ہوتائی۔ تو سکیں ہم جوابی ئے بے ادب، گوما ہم جوابی کنے، منا تئی ہمراہی بس، من تئی ہمراہی نہ بوں۔ منی تئی طبیعت ور نہ با، تو واز زانے، تئی راہ اینگو، منی راہ اینگو۔ من تئی ہمراہ نہ بوں، تو بے ادبی ئے۔ پرواہ نیستیں۔ من دیریں ترا گوشتہ منا بیل، وتی راہا بگر برو۔ تو وان نشتگ ئے۔ نی من راؤں، نہ ترا اخلاقی ء، نہ روی، نہ وشیں بوی۔ من تئی ہمراہی ء چہ پائدے یے رسی؟ نی من ترا ویل کنوں راؤں۔ نی تو وت زانئے۔ اینچکا تئی ہمراہ بیتگوں، نہ شگری، نہ منتی، آخری منت ہمشے منا ویل کن برو، تو زام جا۔ من تو زندگوں تی شکر گروں، بل تو کہ روئے نہ من ترا داشت نہ کنوں، برو۔ نی من راؤں، مرچاں منا تئی ہر ہبر ء حرکت ء بد کئے۔ تو مرچاں دگہ پیمائے، تو رایا روئے تی دست پاد سراں، تو ہبر کنئے تی دپ سوری، تو چک جنئے تی گردن سوری، تو گوشئے ناچائے، تو چونیں موجے، تو شے ہما شادیو کہ ناچ کنئے درچکان سرا، تو گوشئے ہمائے وا۔ وہدے کہ شوم منی ہمراہ ما وت دگہ پیم بوں۔ تئی میار نہ، ما ہما منوں کہ پیسرا بیتگوں۔ راہ ہر کس روتیں دست پادی سرا، پاکی مردم راہ رواں دست پاد سرا، زن شمئیگ نہ سرا۔ تئی ہبر اصلاً وش نیا۔ نی تو وتیگی، ما وتیگی۔ ما شتوں۔ اللہ میار شر، اللہ تی پشت پناہ بی۔ تئی ہمراہی وش نہ۔ یا خدا مہربان تو۔ تو منا ویل نکو، منا شومیں بہتا ویل کت، لالا، یہ نشان سے۔ اے خدا۔ اے من سیاہیں بہت۔ آہر تو وتی ہبر ہبری کو۔ مرچی تو منی دوست چہ من جدا کو۔ نی باندا باریں تو گوں من چی کنئے؟ من ترا چہ ہر چیزا زبہر کنوں۔ من تئی قسمتا ہچ چیز نئیلوں۔ درستاں تئی دشمن کنوں۔ ترا انچوش کنوں کہ کسا تئی گور نندگ وش مبی۔ درستاں چہ تو نفرت ببی۔ کسا تئی سرا بزگ مکن۔ من ہم زانوں تو انچوش کنئے۔ بل من ہمے کوہ بیاباناں چکروں، چکروں تک ہمینگو بمروں۔ ملک نہ روں۔ وت زانئے، ہر جاگہ روئے، من ہمشی تئی گردنا سواروں۔ من بس وتی موت انتظار کنوں۔ من چہ تو یقین بیتاں۔ جیئند ءَ ہمشی ترا ہلاس کو۔ موت ءِ انتظار ءَ ترا باز ٹیم لگی۔ اللہ پاک زمین ہم پراہیں پہ ترگا۔ تلاک نہ کوٹی۔ گڑا برے کہ ما وتی ہمراہ اوں۔ اے منی شومیں قسمت۔ تو منا کدی ویل کنئے؟ نی وت تو ہپتگے ءَ گیشتر زندگ نہ بئے۔ پریشان مبی، تئی گمانی روچ نی ہلاس بیان ءَ۔ خدا تئی گپا راستی کناتی۔ من وا چہ زندگی ءَ دم برتہ ہستہ کوپتیاں۔ اڑے گڑوی آپیں کپتہ۔ یا ہچی مانی کلام گپت۔ تو مرگ ءَ ئے آپاں چی کنئے؟ مردم پسی ہلار کن پیٹی آپی داں۔ تو چونیں بہتی ئے کہ منا بے آپا کشگا ئے؟ اے گپاں بیل۔ جیئند مرچاں شہر سیریں۔ آ شو وزیر چک گورا، وزیر چکا شہر کمک کو۔ مرچاں وت بازار سیرتریں مردمیں۔ سیری آئیا مبارک باتیں۔ منی دل نی سیری آرزو نکن۔ بس موت بیایتیں منا راحت بکن۔ گندئے تو دگہ سالیا زندہ بیتینے، من ترا مال شہر داتگا۔ من تئی مالا ہیلدار نہ۔ وتی مالا وزیر۔ من پیمیں بازینے مرتے جنگلاں، کسا ہڈ نہ دیتگاں کہ ہڈ کجا کپتگاں۔ نی وتی ملکا برو، پرچا کہ تئی ہاک ہمود ایں۔ نی چم منی ضعیفاں۔ طاقتے منا نیستیں۔ راہ من نزانوں کجام گوریں۔ من چی زانوں منی ملک کجیں۔ من وت تئی راہشون باں۔ نی زیتکا بریں کہ تئی زندگی ءِ روچ باز پش نہ کپتہ۔ شریں۔ من تو دوئینیں آزات بیں بریں۔ من نشت نہ کناں۔ منی آہر نپس تہ ہمدا۔ تئی مرگ جاگہ وا ہمیش ایں۔ تئی لوگ نزیک ایں، بلے تو باید ہمیدا بمرئے۔ آپاں، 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 آپاں۔ زور مجا، اے آپ تئی نصیبا نیا۔ نا، من تونیگوں، تشکے وراں۔ من ساک تونیگوں۔ تو اے آپا ترمپے اوں وارت نہ کنئے۔ ہمدے واپس۔ واپس کہ ترا زندگی ءَ دم برائینتہ۔ داں وپت کنئے وپت، ترا کس پاد نہ کن۔ اے منی لا بزگیں ہیبتانے۔ او، اے بزگیں ہیبتانے۔ بیچارہ لٹ آپ سریں، دستی لٹیں، منی لا شار زوری جتا، بلے آپ زورت نہ کتا۔ بیچارگیں ہیبتان، تو پہ بزگی مرت شتئے۔ ہیبتان کہ ہمیشہ ہلاس بی، بیچارہ وتی بازار گورا پہ بے کسی مو۔ تو ہمائی سیاہیں بات ئے؟ تو انگا بیچارگی جیاں دوائل نہ کتا؟ اوہو، بزگیں۔ یہ جیہند چم پچا۔ چمانی بان۔ من و وزیر چکا بزگیں ہیبتان شہر شوہاز کو بلے ندی۔ مرچی ما ایشیں ہیبتان برکتا شہر سیروں، بلے بیچارگیں ہیبتان پہ بزگی مرت شو۔ تو کم کا بچتہ، دگہ تو اوں ہمیش کشا وپتگ تہ۔ بزگیں ہیبتان، تو تئے کہ منا گوا بریں بہت شوہازا۔ تو تئے کہ گوں درویش و وزیر چکا ڈیک دا۔ تئی برکتا من چہ لوگا دراتکوں۔ تئی برکتا وزیر چک گوں ما مہربان بی۔ بلے وزیر چک انعام تئی قسمتا نہ اتاں۔ تو پہ بیچارگی مرت شتئے۔ من ایشی تئی برکتا سیر و آباد بیتاں۔ تو دگرانی واسطہ شر اتئے، بلے وتی واسطہ تو ہچ کت نہ کو۔ تو انچیں بدبہتے ئے کہ منا تئی سرا بزگ اوں نہ کن۔ من تئیگی دو ارس ریتک اوں نہ کنوں، او یکے نی کہ پہ تو ترمپے ارس بریچی۔ او ہیبتان، بلے من ترا قبر کنائینوں، پرچا کہ تو منی سنگت بیتگئے۔ ما ہمشی دستا عذاب تو، منی سرا اوں ترا بزگ نہ کن۔ او بیچارگیں بہت، تئی سیاہی اوں داں آخری عمرا تئی ہمراہ ات۔ ما ہمشی نی ہلاس بیانوں، منی گوں ہیبتان قصہ نی ہلاس بی۔ او دنیا توکا ہر پیمیں مردم ہستیں۔ لہتے چو ہیبتان پیما کہ بہت آیانی دستا گلہ انت، و لہتے دگہ مردم کہ آ چہ بہتا گلہ انت۔ او ما نراں دو سئے مسلمان کاروں کہ ہیبتانا کپن و دپن بکناں۔ ہمے بازیں کہ ہیبتانا قبرے نصیبا بی کہ ہما کوہ و گیاباناں رستر و تولگ مولگاں نوا۔ او ہیبتان، نی وشیں، اللہ حافظ ء۔ لہتے بدبہت ء بہت گوشی ما داتگاں، بلے آیاں وت زیرگ نزانتگ۔ و آ گلواں کہ بہتا و یہ چیز مئے قسمتا نہ کتگاں۔ یہ فلم ہمے موضوع سرا اڈ بیتگ۔ نی شما فیصلہ کنے کہ یہ چیز اشانی قسمتا نہ اتاں یا بہتا داتاں، اشاں زیرگ نزان۔ ہاو، مئے فلم چہ ہمدا ہلاس بیت۔